ٻهران گل گلاب جو، اندر سندن فولاد، سنڌڙي جو اولاد، پرکي ڏسو ڪانئرو. اڄ وڏو راڳ ٿا ٻڌايون، ها جنهن جو نالو اسان پاڻ رکيو آهي، جنهن جو نالو آهي نڌڻڪو راڳ. اهو راڳ ڪٿان آيو؟ انهي راڳ کي ڪنهن ڳايو؟ انهي راڳ کي وري ڪنهن ماريو؟ ڪنهن کي ڪانهي خبر جيتري مون کي خبر آ. اصل جيڪو راڳ آ، انڊيا مان آيو آ. ڳايو لاهور وارن فنڪارن، ماريس وڃي ٿر ۾ حيدر رند. وڃي هڪڙي دڙي ۾ رنبيائينس. لا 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 ڀلو لا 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 هو لطيف هو يلائي هيائي ميان اڄ پڻو تر پار ڏي تاڙي ڪئي تنوار ميان هارن هر سنڀايا ٻيلي سرها ٿيا سنگهار اڄ پڻ منهنجي يار وسڻ جا ويس ڪيا هو لطيف دادا نيتا ٿا گڙ گڙ دائي تاري گا ۾ پا ٿا گڙ گڙ دائي تاري تاري نه ڀلا ته هي تو وڏو راڳ ائين ٻيا پروگرام جام آهن ٿورو ٿورو مڙئي ته همراهه ويو حجم وٽ چي منهنجي ڏاڙهي لاهه پئسا گهڻا وٺندين حجم چيو بابا جيڪو مڙس ماڻهو هوندو آهي هن کان پئسا وٺئين ڪون ۽ سڪي ڏاڙهي لاهيندو آهيان ۽ جيڪو ڀاڙيو هوندو آهي هن کان 15 رپيا وٺي پاڻي هڻي پوء ڏاڙهي لاهيندو آهيان. همراهه چون ٿا مڙس ماڻهو آهيان منهنجي سڪي ڏاڙهي لاهه. حجم ڇا ڪيو پاڪي کي لاهي تيار ڪري هتان رکيائينس ٿورو نه هيٺ رهڙو نئي چي ته جل دا جل دا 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 ادا دا دا رهڙي جي مهل واڇ برابر آندئين ته همراهه اٿي بيهي رهيو. چيائين ڀائو ٿورو پاڻي تڻيس. چيائين ڇو؟ چيائين هر مڙس ماڻهو ٿيڻ ۾ ڏاڍيون تڪليفون آهن. اڳئين زماني ۾ ڪنهن زماني ۾ ڍڳائي گاڏيون هونديون هيون، ڪجاوا هوندا ها، ڄڃيون هونديون، اولاهن جا بزرگن تي وينديون. اسان جي سنڌ جا لاڏا ڍڳي گاڏين جو رواج. فقير وڄاء ٿو لڳي. اسين هلون. اڙي بابل آيل لولا ڀائنسر جوڙائي جي نوري اڙي بابل آيل لولا باقاعدي ڍڳي گاڏي هلي ڊالر جوڙائي جي نوري اڙي بابل آيل لولا وري ڏک جو سهرو ماء جي دادل مسڙي تنهنجي قسمت تنهن تي وري ڪنوار جي ماء چيو گهوٽ کي، اي ابا گهوٽ! منهنجي نياڻي جي پارسي ٻچا ته گهوٽ روئي جو اما اهڙي ڳالهه ڪانهي مون کي پنهنجي ڀيڻ جهڙي آ. آئون هو دنيا جو مشڪرو آهيان، منهنجو لک رپيا ڪري پئي، هي لوڻو نه هڻان، جي ڪتو ڊڳڙ کڻي وڃي ته سکر تي نه ڇڏيانس. ته هڪڙو شيدي ننڍڙو ٻار هجي، گس وٺيو وڃي ته هڪڙو پٽ تي شيشو پيو هجي، شيدي ٻار ڇا ڪيو، پٽ تان شيشو کڻي سڌو به ابا! ابا هي مون کي ڊيڄاري ٿو ابا. ته وڏي شيدي ڇا ڪيو، ننڍڙي ٻار کان شيشو ڦري سڌو ٻوٿ ڏني، لکن لعنت تي ٻارن سان ٻار ٿيو ويٺو ويندو.